محبوب سان گڏ هوندو، ابوبڪر صديق سان گڏ هوندو، عمر فاروق سان گڏ هوندو، عثمان غني سان گڏ هوندو، مولا علي مشڪل ڪشا حيدر ڪرار سان گڏ هوندو، حسن ۽ حسين شهزادن سان گڏ هوندو. ۽ جي نياڻي نمازڻ آ ته اها نبي جي نياڻي حضرت بي بي فاطمة الزهراء سان گڏ هوندي. نبي جي ڪنوار بي بي خديجة الڪبريٰ سان گڏ هوندي. نبي جي گهر واري بي بي عائشه الحميرا سان گڏ جنت ڏي ويندي. سبحان الله سبحان الله. پر سائين فرمائن ٿا جيڪو پنج نمازون نه پڙهي، نه جماعت سان پڙهي، نه مسجد جي وک کڻي، جيڏي مهل اهو نماز کي ڇڏي ٿو ڏئي، قيامت جي ڏهاڙي ۾ اٿندو، لم يڪن له نورا ولا برهانا ولا نجاتا يوم القيامت ان بي نمازي جي منهن ۾ نور نه هوندو چهري تي نور. نه انهي جي لاء ڇوٽڪارو هوندو نه انهي کي جنت جو چٺو ملندو ويڪون مع قارون وفرعون وابي بن خلف. سائين فرمائن ٿا اهو نماز ڇڏڻ وارو قيامت جي ڏهاڙي ۾ قارون سان، فرعون سان، هامان سان ۽ ابي بن خلف جهڙن ڪافرن سان گڏ جهنم ڏي پيو ويندو پر نمازي محمد مير سان گڏ جنت ڏي ويندو. سبحان الله. هاڻي اسماعيلاڻي فيصلو توهان کي پاڻ کي ڪرڻو آ. ابو جهل، فرعون ۽ هامان سان گڏ دوزخ ڏي وڃڻ وڻي ٿو يا مديني واري مير سان گڏ جنت ڏي وڃڻ وڻي ٿو؟ مديني واري مير سان سبحان الله مديني واري سان. سبحان الله آخرت ۾ به نمازين سان مديني واري جو قرب هوندو. پر دنيا ۾ به مديني واري سائين جو پيار نمازين سان. جيڏي مھل تون نماز جي لاء مسجد ڏي وک کڻندو ھئين، مديني واري سائين فرمايو ته ڀڄو نه، ڊوڙو نه، تڪڙا نه اچو، اطمينان سان نڪرو، جيئن توھان گھر مان نڪتا آھيو توھان نماز ۾ آھيو. توهان کي اجر نمازين جو شروع ٿي ويو. ڀلي رستي ۾ آهيو پر ملائڪ توهان جو نماز جو اجر لکي رهيا آهن. جيڏي مهل مسجد ۾ اچو ٿا ته الله جا ملائڪ مسجد جي دروازن تي بيٺل هوندا آهن. خوش آمديد چوندا آهن، ڀلي ڪري آئين. ٻانها ڀلي ڪري، اسماعيلاڻي ڀلي ڪري آئين. ڪماچا ڀلي ڪري آئين. مسجد ڏي ايندي ملائڪ مرحبا، کيڪار، ڀليڪار چوندئي. ۽ جيڏي مهل مسجد ڏي ٻانهو داخل ٿو ٿئي، ملائڪ جيڪي در تي دربان بيٺا آهن، انهن کي رب ٿو فرمائي، ملائڪو! مان رب پاڪ آهيان، منهنجو گهر مسجد پاڪ آ، هن ٻانهي وٽ گناهن جي ناپاڪائي، پليت دفتر اٿس، اهي ٻاهر ڪري جهليوس. گناهن جا دفتر ٻاهر جهليوس، جيئن پاڪ ٿي منهنجي در تي اچي. جيڏي مهل نماز پڙهي ۽ ٻانهو ٻاهر موٽي ٿو، نڪري ٿو، ملائڪ چون ٿا، مولا هاڻي هي بوجهه رکونس گناهن وارو. رب فرمائيندو، مون جهڙي ڪريم جي در تي آيو آ، مون کي حياء ٿو اچي، ڪيئن گناهن جو بار مٿئون رکانس. اي ملائڪو توهين شاهد ٿيو، مون رب هڙئي گناهه بخشي ڇڏيا. سبحان الله سبحان الله جيڪو مسجد ڏي ٿو اچي الله به راضي ته مديني وارو مير به راضي. سبحان الله بيشڪ سبحان الله. انڌڙو هو، ٻنهي اکين کان معذور هيو، نظر نه پوندي هيس، ماء پيٽ انڌو ڄائو. پر عادت هئي انهي جي جو مسجد ۾ جماعت سان نماز پڙهندو هيو. سومهڻي جو ٽيم آ، اڄ مينهن وسي پيو، هوا هئي، ترڪڻ هئي، پارو هو، سردي جي موسم هئي، تيز طوفاني هوا گهلي پئي. منهنجا دوستو! مينهن تيز زوردار وسي پيو، هيڏو بانگ ٻڌئين حي علي الصلوة حي علي الفلاح. معنيٰ ڇا آهي؟ اچو نماز تي، اچو ڇوٽڪاري تي. جيڏي مهل اهو آواز ٻڌئين ته لٺڙي هٿ ۾ کڻي مسجد ڏي هلڻ لڳو آ. گهر واري چيس، او منهنجا گهر وارا! اڄ مينهن ٿو وسي، رستي ۾ ترڪڻ آ، تيز هوا گهلي رهي آ، سياري جي موسم آ، رات جو وڳڙو آ، ڪو ماڻهو سهاري ڏيڻ وارو نه اٿئي. هيء نماز گهر ۾ کڻي پڙهه، گهر ۾ پڙهه. چئي ٿو گهر واري سکن ۾ سدائين مسجد ڏي ويندو آهيان، اڄ ڏک واري رات گهر ۾ ڪيئن نماز پڙهان، ڇڏ ته مان مسجد ۾ وڃي نماز ادا ڪيان. ڇو ته سڏ سڻي پرينء جا واقعي جي نه ورن، ڪڄاڙي کي ڪن ڪوڙي دعويٰ دوست سين. او گهر واري، گهر نه نماز پڙهندس، ڇڏ ته مسجد ۾ وڃي نماز ادا ڪيان. گهر انڌڙو ماڻهو مسجد ڏي هليو آ. منهنجا دوستو رستي ۾ ترڪڻ هئي، گپ ڇڪ هئي، تيز هوا جو جهوٽو آيو، هيئن پير ترڪيس وڃي ڪريو، ويچاري جي ٽنگ ڀڄي پئي. ٽنگ ڀڄي پئي، پر وري به موٽيو نه، وري به واپس نه وريو، ريڙهيون ڏيندي وري به مسجد الله جي گهر ڏي اچي پهتو. سبحان الله واه عاشق واه. سبحان الله منهنجا دوستو عاشق زهر پياڪ ويو ڏسي ويسن گهڻو ڪڙي ۽ قاتل جا هميشه هراڪ لڳن لئون لطيف چئي وڃي فنا ڪيا به فراق. توڙي چڪن نه چاڪ، ته به آه نسل نه عام سين. عاشق مڙندا ناهن، عاشق موٽندا ناهن، وري به ريڙهيون ڏيندي مسجد شريف ۾ اچي پهتو. مسجد ۾ اچي نماز جماعت سان پڙهيائين. جماعتي هر ڪو پنهنجي گهرن ڏي هليو ويو، پر هي ويچارڙو اڪيلو مسجد ۾ رهجي ويو. اڪيلو، معذور، اکين کان معذور، وري ٽنگ ڀڳل آ، اڪيلو مسجد ۾ رات ٿي ۽ هو جيڪو ٽنگ ڀڳي، هيڻو هڏ، پوڙهو ماڻهو، وٺي سور جاڳيو، درد، ايذاء، ننڊ نه پئي اچيس. منهنجا دوستو انهي دردن ۾، انهي سورن ۾، سڏڪندي سڏڪندي منهن ڪيائين مديني پاڪ ڏي. سبحان الله سبحان. مديني ڏي منهن ڪري سڏ ڪري چئي ٿو مديني جا مير سڻ منهنجا سڏڙا ڀر مبارڪ پير جو عاصي تنهنجي آسري. سبحان الله. مديني جا گهوٽ سڻ منهنجا سڏڙا ڪر مٺا محمد موٽ جو امت تنهنجي آسري. چو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. محبت سان چو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب سبحان الله. منهنجا دوستو منهنجو سهڻو حيات النبي آ. رب مديني واري کي ايترو علم ڏنو آ جو ساري ڪائنات ۾ ڪو به سڏي يا رسول الله چوي ته ان جي چپن جا آواز منهنجو سهڻو روضي پاڪ ۾ ٻڌندو. سبحان الله بيشڪ ها ٻڌائي ڇڏ سائين گل حسن. اڄ ماڻهو چون ٿا ته يا رسول الله ڇو ٿا چئو نبي ته مديني ۾ آ توهان ڪماچي ۾ توهان اسماعيلاڻي ۾ توهان ٻيلي ۾ هتئون يا رسول الله ڇو ٿا چئو حضور ڪونه ٿا ٻڌن او مٺا اها انهن جي ڀل آ انهن کي اها خبر ئي ڪونهي ڪا ته يا رسول الله چوڻ جو اجر ڇا. سبحان الله بيشڪ ٻڌائي ڇڏ سبحان. اهي جلن ٿا ديوبندي مسلڪ وارا. پر ديوبند جو مدرسو جنهن ٺاهيو هو نه ديوبند مدرسو هندستان ۾ ديوبند جو مدرسو ٺاهيو مولانا محمد قاسم نانوتوي ديوبند جو وڏو عالم آ. انهي لکيو آ جهاز امت ڪا ڪر ديا حق ني آپ ڪي هاٿون اب تمهاري مرضي ڊبو يا تراء يا رسول الله. سبحان الله آئو جي. مولانا قاسم نانوتوي ديوبند ۾ ويهي چئي ٿو يا رسول الله امت جو جهاز تنهنجي هٿ ۾ آ ٻوڙين تنهنجي مرضي تارين تنهنجي مرضي. جي شرڪ آ ته پهرين پنهنجي وڏڙي کي مشرڪ سڏ. هو ديوبند هندستان اڃا پري آ، هي ٻيلو ته مديني کي اڃا ويجهو آ. هو هتون يا رسول الله چئي سڏي، انهي کي مشرڪ نه ٿو چوين، پر جيڪڏهن ڪو اسماعيلاڻي ويهي چوي يا رسول الله ته توکي شرڪ ٿو نظر اچي. پر ديوبندي عالمن وڏن سڀني جو مرشد آ، مولانا اشرف علي ٿانوي جو مرشد، مولانا رشيد احمد گنگوهي جو مرشد، مولانا قاسم نانوتوي جو مرشد، حضرت مولانا امداد الله مهاجر مڪي رحمة الله عليه. سڀني ديوبندين جو مرشد اهو ٿو چوي، ذرا پردي سي چهري ڪو هٽائو يا رسول الله. سبحان الله. ذرا پردي ڪو چهري سي هٽائو يا رسول الله. مجھي اپنا هي ٿي ديوانا بنائو يا رسول الله. سبحان الله سبحان الله سبحان الله. جيڪڏهن يا رسول الله چوڻ سان مولانا قاسم مشرڪ ناهي، جي يا رسول الله چوڻ سان امداد الله مهاجر مڪي مشرڪ ناهي ته پوء اسماعيلاڻي وارو به مشرڪ ناهي موحد. بيشڪ سبحان الله. الله اڪبر يا رسول الله دلبر سائين دلبر. البدايه والنهايه عماد الدين ابن ڪثير جنهن کي ديوبندي به مڃندا آهن، اهل حديث به مڃندا آهن، نجدي به مڃندا آهن، شيعا به ان جو حوالو ڏيندا آهن، اسان سني به ان کي مڃندا آهيون، اهو. ابن ڪثير ٿو لکي پنهنجي ڪتاب البدايه والنهايه جي اندر ته جڏهن حضرت خالد بن وليد لشڪر اسلام جو وٺي مسيلمه ڪذاب سان جنگ پيو ڪري يمن جي ملڪ ۾ عمر عادل جو خلافت جو زمانو هيو لشڪر وٺي ڪافر سان جنگ ڪيائين، مسيلمه اهو هيو جنهن پاڻ کي نبي سڏايو هيو، حضرت عمر لشڪر موڪليو خالد بن وليد جي سپه سالاري جي اندر صحابن جو لشڪر مسيلمه ڪذاب ڪافر ڪوڙي نبي سان جنگ ڪرڻ جي لاء صحابن جو لشڪر ويو ته ڪافرن جو لشڪر مسيلمه جو لشڪر ٽيڻو هيو مسلمان ٿورا هيا. جيڏي مھل جنگ زور سان ھلي، زور سان جنگ ڇڙي ته اوڏي مھل مسلمانن جا پير اکڙڻ لڳا، شڪست اچڻ لڳي. اوڏي مھل حضرت خالد بن وليد پنھنجي گھوڙي جي پٺيء جي مٿان چڙھي صحابن کي سڏ ڪري چيو، اي مسلمانو! اڄ ائين سڏ ڪيو جيڪو مسلمانن جو طريقو آ، مسلمانن جي طريقي مطابق سڏ ڪيو، ڀڄجو نه، بي ميدان نه ڇڏجو، فتح توهان جي ٿيندي. اڄ توهان مسلمانن جي طريقي مطابق سڏ ڪيو، پوء ڪهڙو سڏ پيا ڪن؟ اهو مسلمانن جو طريقو ڇا هيو انهن جو؟ چون پيا ينادون يا محمد يا رسول الله يا محمد يا رسول الله يا رسول الله سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله منهنجا دوستو هي صحابي ها وهابي نه هيا. بيشڪ صحابي. ڪير هيا ڳالهايو؟ صحابي. وهابي ته چوندا يا رسول الله شرڪ آ نه. هي صحابي هيا، انهن جو شعار هيو، انهن جو طريقو هيو، انهن جي نشاني هئي ڇا؟ يا محمد يا رسول الله يا محمد يا رسول يا رسول الله يا رسول الله سائين جيترو به لشڪر هو نه مسلمان هي گتم گتا ٿي ويا نه ڪافر مسلمان سڀ هڪ ٻئي ۾ گڏ. به ڪافرن جي بدن ڪافرن جي زبان تي چپ هئي پر مؤمنن جي زبان تي او يا رسول الله يا رسول الله يا محمد هيئن جو نعرا هڻندا وڃن ته ڪافرن جا پير اکڙندا وڃن سبحان الله ڪافر ميدان ڇڏيندا وڃن ڪي ڪسبا وڃن ڪٽبا وڃن ڪي مرندا وڃن ڪي ڪرندا وڃن ڪي قيدي ٿيندا وڃن فتح مسلمانن جي ٿي وئي. سبحان الله نعري رسالت نعري رسالت سبحان الله. جي شرڪ هيو ته اصحابي به شرڪ مشرڪ چيو نه حضور جا صحابي لشڪر خالد بن وليد اڳواڻ آ اصحابن جي جماعت گڏ آ جي شرڪ هيو ته اهي سڀ شرڪ مشرڪ ڪيو انهن جي اصحابي مشرڪ ٿي ويا ته باقي دنيا ۾ موحد ڪهڙو بچو. جيڪي محمد مٺي جي مدرسي جا شاگرد هيا. جن کي مديني واري سائين پاڻ پڙهايو هيو. تون ميانجي وٽ پڙهين هوندي، تون ملان وٽ، آخوند وٽ پڙهيو هوندي، تون مولوي غلام حيدر وٽ پڙهيو هوندي، پر خالد بن وليد کي پڙهائڻ وارو مديني وارو سائين پاڻ. پوء اهي مشرڪ هيا؟ چئو موحد هيا. عاشق هئا سبحان الله موحد هئا. موحد هيا عاشق رسول هيا جن اهو نعرو هنيو يا رسول الله. يا رسول الله. يا رسول الله ڪي نعري سي هم ڪو پيار هي. بيشڪ بيشڪ. جس مين يه نعرا لگايا اس ڪا بيڙا پار هي. نعري رسالت نعري رسالت سبحان الله. سبحان الله منهنجا دوستو هاڻي هي معذور اکين کان وڏو. ٽنگ ڀڳل مسجد ۾ سڏڙو پيو ڪري يا رسول الله منهنجا دوستو امتي کي پير ۾ ڪنڊو لڳي محبوب کي روضي پاڪ ۾ خبر پوندي. سبحان الله بيشڪ بيشڪ ايمان آ اسان جو سائين. او محبوب مون ڪيو واهر، ڏاڍو ڏکن ستايو آ، محبوب ڪيو. محبوب سان گڏ هوندو ابوبڪر.